نرفتید، نه؟ بودم تیلو بلده رفیقای خو. هر دوی شم تا نار شیشتید می‌خورید. ای تا ناخورا، چطور ده کټوک شم موره. ما سر دریای کابل شیشتم، آب نداره، مقصد قلعه صوفی سلطویه. صوفی سلطو. امی یا یک دیگه بال اونجی؟ این هم شاید مربوط به امزوا باشه، به خاطر ازی که اینا در یک قریه بودن زندگی می‌کردن. یک قلعه دیگه پایین‌تره. ده اونجا. آره. تشکر. آقای حسینی، کم بخور که مریض نشنی، خو؟ مریض نه، نه، سیو مریض نه. کدام از این 20 نداره. بیا نزدیکتر بگیر کمره خو. شفتالوی چیزی. آمدی؟ شفتالو دل تو می‌طلبه؟ او، مکر بودی 20 سال دیگه بکار. امروز خوانده که حالا برده رو مبره دیگه. کار کم. دور کم ده مبره دیگه. چی یک سیبی. آقای احمدی، بفرما. واقعا. نه، ما از درخت چی می‌کنم؟ خب. آره. اینه. بریم دیگه. دست ما مصطفی کنده. بس همی قدر. ها بیا که هر دی ما یک لحظه بشینی، همی سلام، سلام. برو بیرون اگه زدی. نه، کمره گرفته. کمره گرفته. سلام علیکم. سلام محترم. خوب هستین؟ جامان شم خوبه؟ شکر بخیرین؟ جامان شم خوبه؟ بخیر. شکر فضل خدا. شما خوبین؟ خانه خیرتیه؟ چطور امرای کاروبار؟ والا میگذره، خوب. خو اجازه است یک لحظه هر دویم صحبت کنیم؟ آره، چرا، در خدمت. بخشش باش، انگینی دور استش نردیم که تصویر صحیح بایه، بیننده باز نگه کلای تصویر چیکایت خراب آمده، نه؟ باز خوب اونو بیلم معلوم میشه، یعنی دوستان معلوم میشه کار نه. خوبه، خوبه. در ابتدا اگر خود برای بیننده معرفی کنی، نام و مصروفیتی که اینجا دارین. یه برعکس، اول تو باید خود معرفی می‌کنی. از کدام شبکه آمدین، از کدام یوتیوبر آمدین؟ دو سه شبکه یا. خب. شبکه توغ میدیا و جاغوری پریس. خب. دریچه تماشا و رسا میدیا. ماشاءالله. آره. سه چهار دانه یک جای شدین، بسیار خوش آمدین. سلامت باشید. صفا آوردین. واقعا تبلیغات از شما دو جنبه مثبت داره. یکی است که برای خودگان شما هم شاید یک چیزی منافع داشته باشد. قضیه دیگه که شما میگردین که خصوصا دمی 20 سال اخیر، ببخشید، ما از اول خود معرفی کنم. ما گفتم اگه باز پرسان کنم. ما حاجی عوض رحیمی هستم از چلبختوی پشی، ساحه چلبختوی پشی، مربوطه جاغوری میشه. شاید شما بلد باشین یا نه. خود من سالهای سال در منطقه نبودم. امسال که ما خوشبختانه با یک پروژه های روبرو شدم که 24 ساعت اینمیتر سرکله زده رهیم تا ایلو یک دانه پول رم لالیم جور نه، شخصی، از پول شخصی خود، پیسه شخصی خود. آقای رحیمی، نام تو گفتی چیه؟ عوض رحیمی. عوض رحیمی. بله، او پول رم برادرم جور منه به نام بنیاد رحیمیان با سرپرستی حنیف رحیمی. حنیف رحیمی. بله، ما خانواده رحیمیان هستیم. نام خدا، نام خدا. بازم آمدن شما را خیر مقدم کنم. صفا آوردین، خوش آمدین. عرض ما این بود که یه فیلم برداری شما یا عکاسی شما جنبه های خوب داره. خوبیش از جمله است که یک پیغمبر شما یک چیزای تبلیغاتی و در یوتیوب این چیزا فایده داشته باشه. دیگه ما همی 20 سال اخیر متاسفانه علاوه به یک کشته شدیم، نابود شدیم، قتل شدیم، انفجار رخ داد، ما را به گروه گروه کشته شدیم. یکی هیچ، یک سرنوشت بی بازخواست داریم. متاسفانه هیچ کس پرسان نکرد، حتی جامعه جهانی پرسان نکرد که چرا ما کشته میشیم. گذشته از او می‌بینید در مکتب ما، در کلینیک ما، در پول و پلچک و سرک ما هیچ، هیچ اصلا دید نشده، بررسی نشده، دست نخورده، بازسازی نشده. بناءً همی مسافرین ما، همی خیرینی که در مسافر، خارج است مسافر، اینا این درد را احساس منن واقعیتش که سرک ما خیلی به یک نوع خراب پیش مره، موترها چپه میشه، موترها تصادف کنه، موترها به تکلیفه، موترها هم تکلیفه. اونا احساس مسئولیت منن هر کدام شی. اینی پروژه را هم یکی دیگه به نام علی بابایی که هم از منطقه ماست، از فامیل از مونیه. علی بابایی یک بچه از چلبختوی پشیه، بله. بله، یک بچه با درد و باردار کشته که این دو مشکل داشت. اینمی جای یک اینمی کوتل به نام کوتل قلا که ما در ساحه قبرستانی قرار داریم، یک دیگه اونجا پیش که به 12 ماه در اونجا چهارمه لایه، زمینا هموار نیه، موترها تکلیف میشه، موترها سامان میدنه در اونجی. یه دو کار او ده دوش گرفته، حالا هزینه‌ش که چقدر میشه آقای بابایی ر پرداخت نه انشالله. خدا مردای آقای بابایی را بیامرزه. خود صحتمند، همیشه صحتمند باشد که از این راه قدر بایا بور راحت دو ایتا بگه که والله خوب شد، بیا یک کار دیگر هم کنم. زنده باشی و تشکر از خود شما. سلامت باشید. باز یعنیش بخیر، حالا رو به اتمام. 3 روز ما اینجا کار کردیم، دو موتر خاک انتقال دادن، بیل همیشه کار کردیم. تقریبا اون همون حدودی کاټیش معلوم میشه که این راه و نقص باغ راز موتر راز اینجا میمد. ما یعنی تقریبا اندازه 1 متر بیشتر کات کردیم، خاکش هم انتقال دادیم اونجا شو. آره. از اینجا خلاص شد بخیر، باز این زمین راه را هموار کردم، بریم دو برنامه دویم شی که او را زمین را حفر کنه و باز سنگ رخنه، سنگ سیمنت، باز سر شی بلوکای سیمنتی کنیم که خطر پیدا نکنه. بسیار عالی. آره، فعلا همی یک کار ختم شد، اکثر در خدمت قرار داره. برنامه از ما امروز در پایان می‌رسه. حالا اگر سوالی باشه ما در خدمتیم. آقای رحیمی عزیز، خوش شدیم. سلامت و افتخار ما هستیم. شما خانواده رحیمیان که واقعا شخصی با پول شخصی خو پل می‌سازین برای ازی مردم، سرک را آمدین کار مونین و خصوصا بازم تشکر از آقای که این سرک را گفته ما، بابایی. خب، این سرک را تنها امی دو جای یا نه تا سنگ ماشه هم بعض جاها کار کدنی هم می‌خواین کار شوه یا نه؟ کار کدنی که هست. شما حالا از چیز آمدین، از ساحه، از مرکز آمدین، می‌بینین خیلی جایا کار کدنیه، ولی خدا توفیق بده مسافرین ما را، خیرین ما را، اگر اینا تواناییش که داره، ولی دو چیز اینجا، یک مدیریت در اونجا می‌خوایه که اونا هماهنگ شنه، یک دیگه قطره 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 جمع شود، دریا شود. یک مدیریت کامل و یک شخصی که بررسی کنه، مثلا یک انجینیر کارفرما و فامیده، اینا را تا ساحه، تا مرکز بررسی کنه، کدام جای زدنیه، کدام جای پراخ کدنیه، کدام جای سنگ شکندنیه. باز ای را همی هزینه ازین برآورد کنه، یعنی پول ازین خیلی گبه. آره. اینال بیل در ساعتی 2500 کار مونه. دیگه این چند روزه ها را در بر می‌گیره تا برو در مرکز برسه، بیل کار کنه، باز جایش شاید خاکش انتقال داده میشنه. این در پلان هست انشالله، یا همین سال یا سال دیگه. و از مسافرین عزیز، از خیرین محترم تقاضامندیم که چنانچه که خود گفتم گاه گاه سفر داشته بودیم در ساحه چلباختو یکتو، چلباختوی پشی و بغلون شیرداغ و قبجوی و فلان فلان، سرکا شدیداً خرابه. لطفاً یک کمپاین کنین، یک حرکت دست جمعی رو به وجود بیارین تا همی سرک زادگاهشون جور شنه. حداقل یک مریض اگر داریم، مریض زودتر در مرکز در شفاخانه انتقال پیدا کنه، یا یک مال تجارتی میه، مواد خوراکی میه، حداقل راحت‌تر بدون دردسر مشکلات باید ساحه زود برسه، بدون خرابی موتر و ماشین میده دو و سامان میده دو، از این حرفا. واقعاً. بله. آقای رحیمیان، آقای رحیمی عزیز، گفتی که چند سال در وطن نبودی، کجا بودی؟ بله، ما در عربستان بودم، در ازبکستان بودم، در روسیه بودم، باز آخرش در عربستان قرار گرفتم. 23، 24 سال. همراه فامیل اونجی؟ نه. فامیل اینجا؟ فامیل در پاکستان. خب. خودم سادگان در سعودی، 23، 24 سال میشه در سعودی است. خب. امسال کل عمر در مسافرت تیر کدی؟ همین شده دیگه. نه، در وطنم بودم، در زمانهای نوجوانی خو. آقای رحیمی عزیز، چطور زندگی اونجا که مسافرت کده، گشته ای کشورها را، چطور شده بازم برادرای خود توجه کده در این منطقه کوهستانی؟ اگرچه وطن دیگه، اما مثل چیز هم نیه نه، خشک و وضعیت مردم خراب دیگه. چطور شده که علاقمندی نشان دیدین، این پیسه اینجا مصرف کردین؟ والا محترم، حرف اینجایه که ما انسان ها باید تحرک را از دست ندیم. هر انسانی که تحرک را از دست میده، او تحرکش اول ضررش در خودش می‌رسه که همی زندگی از گیرش نامنظم میشه. زمان اگر ما تحرک داشتیم، بلده همه چی توجه ما هست، بلده تمام چیز. اینالی ما بیشتر توجه روی مزی بود که می‌گفتیم موترها می‌آمد، خیلی تکلیف. یک روز خود موتر خودم قریب چپه شده بود، آو لای و برف از این چیزا بودن. خب، در هر صورت تحرک که آدم داشت، فرق نمونه در هر سرزمینی باشه. ما خیلی جایا رو گشتم، خیلی جایا رو دیدم، عمرم به راستیش که در مسافرت تیر شده، منتها دلم بلده وطن ذره ذره، قطره قطره خونه. کمبوتاتی که در اینجا به وجود آمده، خشکاوی که به وجود آمده، یعنی روبروی می‌بینیم، یعنی قلا به نام قلای خان موگه. قلای چی؟ قلای خان. خب، قلای خان. خب. این بنده خدا اوتر میوه که نبود در اینجا که نداشته باشی. هر قسم میوه داشت. ناگ در نمونه ما می‌آمدیم ناگ از اینجا می‌بردیم. این در او سالا؟ در او سالهای خیلی پیش، سالهای حدودا 40 سال پیش. ها، او موقع تا ما 2 ساله، 3 ساله بود دیگه، 4 ساله. آو داشت، زندگی داشت، شش هفت دیگه داشت. حالی خشکاوی چقدر مردم ضربه زد که مثلا درختها خشک شد، بیخی از بین رفت. ولی ما درسته که منطقه ما ضایع شده، ضرر کده. ما خودم خانه پدری در حال فرو ریختنه، باغا و سیو و این چیزای ما خشک شده. ولی ما پارسال آمدیم موقت، اینمی اینجا آتیم خدا رحمت کنه فوت کده، 2-3 سال میشه. آمادم امو زادگاه پدری خود که دیدم، دیگه روز بروز کشش ما ده اینجا، جذابیت ما ده این دیرتر شد رفت، زیادتر شد رفت، چون ما دیده بودم، من خودم ده این ملک بودم. دیگه حالا هم تا حتی الامکان کوشش کنم که هم خانه و زندگی و فامیل ده پاکستان و برم توجه درم و اینجا هم فعلا مندم دیگه، ببینم تا کی دیگه موموم و چی وقت از این مسئولیت ها. آقای رحیمی، حاجی صاحب رحیمی، خداوند شما رو بیشتر بیده. واقعا یک احساس پاک درین، هم دین توجه کدین. بازم دیر نیسته و دیر نشده. ناامنی بود، هر چی بود، بالاخره فعلا یک کمک ایشون مردم طرف منطقه به نظر از من. آره، انشالله. سابق که بود ما متاسفانه برای دشمنی و برای جنگ و زدن و یه چیزا مردم تحرک داشت، نیرو داشت، قدرت داشت. حالی بلده بازسازی و بلده نوسازی و ترمیم و تعمیرکاری و این چیزا بسیار جای خوشی و جای شکر است. اینمیت یک احساس پیدا شده در ذهن یک تعداد مردم، در وجود یک تعداد مردم، اینمی هم بدون یک دلیل، یک ذهنیت بخشی مردم خلق نمیشه. ولی بیشتر تاثیر شی ده اینجا، خوبیش ده اینجا است که مسافرینی که هر ساله، هر سال یک بار، هر 2 سال بعد یک بار میایه ده منطقه، منطقه رو مینگرنه، کمبوتیا رو مینگرنه، باز اونا یک احساس خوب داره. باید پیسه رایی کنه تا مو خرج کنی، آباد کنی منطقه رو. سلامت باشه آقای رحیمی، اگر کدام گفتنی مانده باشه، کمره ما در خدمتتون. خواهش می‌کنم، سلامت باشه. گفتنی دیگه عرض خاص ما ندارم، فقط بیاین همی مسافرین، همی خیرینی که در خارج تشریف داره یا در داخل، بزرگا، سرمایه‌دارا، یک کمپاین عمومی به وجود بیاره تا همی راه حداقل فرق نمی‌کنه. از این راه تو مینگرنی اوغو تیر میشه، تاجیک تیر میشه، آزره تیر میشه، از اینجی تا مثلا زردک و زولی و ارزگو و ارغنده و قندهار، این راه یک راه حلقه‌ای است که در کل ولایت ها سر کار داره. یک کمپاین به وجود بیاره تا ما حداقل بتونیم این راه رو بازسازی کنیم، یک راه خوب جور کنیم. یعنی قدر که در توان یک شخصیت بسیار بزرگ، البته از نظر جسمی بزرگ نیه، از نظر سنی هم بزرگ نیه، اما فکریش خیلی شخصیت بزرگ آقای بابایی اینی قدر راهش جور کرد. یک دو سه بنده خدای دیگه پیدا شنه، یک جای دیگه، یک جای دیگه جور کنه، اینی قسم کار درست پیش مره. دیگه عرض ندارم، اگر سوال باشه ما در خدمت. بخیر باشید، سلامت باشید. کمره رو برید بلده چینل گزارش.